Assalamu alaikum, bonjour, comment vas-tu? J'espère que tu vas bien. Ravi de te rencontrer encore une fois dans une nouvelle vidéo. Alors la vidéo d'aujourd'hui, غادي نخدم معك le dernier extrait de la nouvelle réaliste Auchan. في هذا لو ديرنيي اكستري كاين لو روبونديسمون اي لا شوت. غنتعرفوا في الاخر ديال الفيديو على اشنا هو لو روبونديسمون، شنا هي لا شوت. الوغ غنخدم معكم الاكستري اللي كيبدا من لي فالان فيفوتي وكينتهي في لا فان ديال ليستوار ولا ديال لو ريسي، يعني جوسكا لا فان. هاد لا لوسون كاينه في لي زوفر انتيغرال باج 59 بالنسبه للتلاميذ اللي كيطلبوا مني استاذه خدمي معنا في لو ليفر. الوغ راه ميم سو سون لي ميم كيسيون اللي كاينين في لو ليفر هما اللي خدمت معكم وزدتهم d'autres questions اللي غادي تلقاوهم في لو كونترول. alors c'est parti. قبل ما نبدا معكم الاناليز ديال لو باساج، اول حاجه خص دائما كيف ما كنخدم في لي فيديو بريسيدونت ليكستري 1 اللي خدمت فيه لانسيبيت في ليكستري 2 اللي خدمت فيه ليليمون بيرتورباتور لي بيريبيسي، كذلك في هذا ليكستري ضروري خصنا نتعرفوا على معلومات عامه على لو باساج. لو جونر دابور ديال هذا لو باساج سي ان اكستري دو نوفيل رياليست. لو تيب c'est un extrait narratif descriptif. Aussi, c'est un récit dialogué. Qu'un fait le dialogue. Les personnages, il y a les Valins, les Tuvaches et les Dubières. Le lieu, les deux chaumières, le village. Le temps, un matin après 21 ans. Alors, هادو من المعلومات العامة اللي عندها علاقة بالاكستري. قبل ما ندوز للباساج، تفكرت انني نقول لكم اللي مازال ما اشتركش في القناه يشترك، وما تبخلوش عليا بلي كومونتير وبلي لايك. الا عجبكم المحتوى اللي تنقدم لكم، كليكوا على هذاك لو بوس، على هذاك الصبع ديال جيم، كليكوا عليه، ما تخسروا حتى شي حاجه، بيسك هكا كتشجعوا لاشين انها تنتشر وان توصل بزاف ديال الناس. الوغ شجعوني غير بهذاك لو لايك وبلو كومونتير. اي ميرسي بوكو. Alors, d'abord, on va passer à la mise en situation. Comment s'appelle l'enfant adopté par les Dubières؟ سنبدا هو اللي نعرفوا يعني الأحداث العامة ديال القصة. Comment s'appelle l'enfant adopté par les Dubières؟ شنو سميت الطفل اللي تبناوه لي دوبيير؟ Il s'appelle Jean. Est-ce que les Valins vivent toujours dans la pauvreté؟ Pourquoi؟ Et le tuvache، يعني هنا عندنا une question composée. واش لي فالان باقيين عايشين في الفقر وعلاش؟ ولي توفاش واش حتى هما باقيين فقراء؟ Non, les Valins vivaient aisément. يعني كيقولوا كيعيشوا مزيان. Car ils recevaient chaque mois une somme d'argent à la part des Dubières. ولاو تياخذوا واحد ياخذوا المال، يعني واحد الحصة من المال كل شهر من لي دوبيير. Tandis que les tuvaches vivaient toujours dans la misère. بالمقارنة مع لي توفاش واللي باقيين عايشين في البؤس. Alors on passe maintenant à la situation de passage ou bien de l'extrait. Où se trouve ce passage par rapport au passage précédent؟ هذا من الأسئلة اللي كتطرح عامة في ليتود ديال لا نوفيل ولا أي رومون. alors هذا السؤال غيبقى معك ديما غادي تلقاه. où se trouve ce passage؟ يعني فين كاين هذا الباساج، هذا المقطع بالمقارنة مع المقطع اللي قبل منه. alors ce passage vient après les péripéties، c'est la fin de l'histoire. جاي من بعد لي péripéties وهو كذلك تعتبر من المقطع الأخير في القصة. Jean est revenu après combien de temps؟ Jean رجع من بعد شحال ديال الوقت؟ Que ressentaient les parents de Jean après son retour؟ باش حسوا les parents ديال Jean من بعد الرجوع، من بعد الرجوع ديالو. Où l'ont-ils conduit؟ فين داوه؟ Après 21 ans, Jean retourna au village. Ses parents étaient très contents et l'ont conduit partout dans le village. من بعد 21 سنة Jean رجع للقرية. والديه ses parents والديه ils étaient très contents، كانوا فرحانين بزاف. et l'ont conduit partout dans le village وداوه يزوروا به في القرية، يعني يدوه عند الناس المعروفين في القرية، يعني كيفتخروا به قدام الناس اللي في القرية. Maintenant on passe aux axes de lecture أو المحاور القرائية ديال هذا لو باساج. أول محور اللي هو مهم لو روتور دو جون et la joie de ses parents، يعني الرجوع ديال جون والفرحة اللي كيحسوا بها والديه. Alors voici des questions. أنا كيف ما خدمت معكم في لي اكستري بريسيدون دائما كنخدم بلي كيستيون، علاش هكذا كتوجهكم حتى لو كونترول. Pourquoi les Valins étaient-ils contents؟ علاش لي فالان كانوا فرحانين؟ Parce que leur fils Jean venait leur rendre visite، حيتاش ولدهم جون رجع باش يزورهم. Comment est devenu Jean؟ كيفاش ولا جون؟
il devenait jeune homme riche ولا واحد الشاب ثري. Donner des indices du texte يعني خصك تستخرج الأدلة من التكست كيفاش أن جون ولا ثري il devient riche. من الأدلة كاينة une brillante voiture يعني نزل من واحد السيارة براقة montre en or وكان لابس واحد يعني لابس مقالة من الذهب montre en or. Qu'est-ce qui montre du texte que les Valins étaient très contents. شنو تيبين في التكست أن les Valins كانوا فرحانين بزاف. On le conduisait chez le maire, chez l'adjoint. داوه عند لو مير اللي هو العمده لادجوان اللي يعني مهم خدام بحال كنقولوا خدام في المقاطعه ديالهم هما لادجوان. Les Valins étaient très contents du retour de leur fils Jean, qui est devenu très riche. Ils le conduisirent partout dans le village. Les Valins كانوا فرحانين بالرجوع ديال ولدهم وجون وداوه اللي ولا لاباس عليه اللي ولا ثري. Et le conduisir يعني داوه باش يزور القريه ويشوف الناس اللي عندهم قيمه في هذيك القريه. Deuxième axe de lecture, la colère et la jalousie de Charlot. هنا الكونترير يعني كاين الغضب وكاين الغيره ديال الشاب الاخر اللي هو شارلو اللي هو ولد لي توفاش. Quelle était la réaction de Charlot en voyant Jean. كيفاش كان رد الفعل ديال شارلو ملي شاف جون. Il était en colère. كان غاضبا. Pourquoi? لماذا؟ Parce qu'il a vu que Jean est devenu riche. حيت شاف بلي جون ولا لاباس عليه. Qu'est-ce qu'il reproche à ses parents? باش il reproche يعني خاصم والديه يعني ما جاتنيش شي كلمه بالضبط دابا ولكن ملي خاصم على عاتب هي هذيك باش عاتب على والديه. Il leur reproche de ne pas l'avoir donné eau de bière. عاتبهم علاش؟ لانهم ما عطاوهش بلاصه جون لي دو بيير. alors هنا on conclut يعني هنا نستنتج بان ولا بصفه عامه نقولوا بلي شارلو est en colère parce que Jean est devenu riche. il reproche à ses parents de ne pas l'avoir donné eau de bière. يعني الفكره العامه هي هذه. alors le bilan يعني بصفه عامه نتعرفوا على لو rebondissement. ce passage constitue d'abord un rebondissement اللي هو يعني تطور القصة يعني كاين بعض التطورات. ce qui donne un nouveau souffle à la narration et déclenche de nouvelles péripéties. يعني rebondissement شنو هو ملي رجع جون اصبح ثري اش وقع شارلو غضب وحس بالغيره مشى كيعاتب والديه تما بداو تطورات جديده وبداو احداث جديده. يعني هذيك ماشي لا fin de cette nouvelle est une chute. وقعت واحد لا شوت يعني واحد النهايه. انا نقرا لكم ومن بعد نشرح لكم. L'enfant adopté abandonné par ses parents revient les voir en exprimant une certaine gratitude. L'enfant adopté هنا هو الولد المتبنى اللي هو تخلوا عليه والديه اللي هو جون رجع عند والديه باش يشكرهم. Alors que Charlot l'enfant qu'on a préféré garder et chérir a quitté ses parents en exprimant son ingratitude et sa fureur. Alors العكس ديال هذاك الطفل كاين شارلو يعني الولد الاخر اللي والديه فضلوا انهم يخليوه معاهم شغير يعني يعطوه الحب ديالهم. اكيد سي بارون خلاهم ملي كبر خلاهم هما ما بغاوش يخلوه ملي كان صغير هو ملي كبر خلاهم وبالعكس عبر على العقوق ديالو son ingratitude et sa fureur وكذلك الغضب ديالو. الوغ هنا بداو احداث اخرى يعني ملي مشى شارلو نقدروا نبنيو على هذاك الخروج ديال شارلو من الفيلاج بانه خلى والديه نقدروا نبنيو عليه احداث اخرى. داكشي علاش كنسميو هنا سي ان rebondissement et une chute. c'est ça le rebondissement et la chute. et voilà هنا وصلت للنهايه ديال l'analyse des extraits ديال اوشون. نتشوفوا في فيديو اخر ان شاء الله. au revoir.